تاں ہݨ اپݨی چائے پا کے آندے پئن۔ چائے بݨائی میں ہے۔ ہاں جی، فائنلی جی بل ادا کر گھدے تے اتھاں کپڑے وی اساں پیک کروا۔ اے جی پرفیوم جیڑھا اساں دلہے کیتے گھدے۔ اڄ وی اساں ونڄݨے جی بازار۔ فی الحال میں عمران کوں اٹھائے تے عمران ٻیٹھے ہن جی اتھاں مزے دے اپݨا اے میچ انجوائے کریندے ٻالاں دے کمرے اچ۔ اتھاں ہݨ اپݨی چائے پا کے آندے پئن۔ چائے بݨائی میں ہے، انہاں نے خود نہیں بݨائی۔ توں بݨائی نا، میرے کوں لڳدے سونف زیادہ ہے، خوشبو سونف دی ٻہوں آندی۔ الائچی ہے، کٹ کے پاتی ہے۔ اچھا۔ الائچی اڄ میں کٹ کے پاتی ہے انہاں وچ۔ پہلے میں الائچی پا ݙیندی ہوندی ہاں ایویں، لیکن اڄ میں الائچی کٹ کے پاتی ہے کیونکہ انہاں کوں اچھی لڳدی ہے الائچی دی خوشبو، کٹی ہوئی الائچی دی۔ خیر جی، ہاں جی، اڄ the routine جیڑھی ہے او اے ہے کہ عمران کوں ناشتہ کروا ݙتے، انہاں دی چائے بݨا کے ݙے ݙتی ہے۔ اے چائے پاپا کھاندے پئن، ٻال حالی ستے پئن، او جیڑھے ویلے اٹھسن تاں ناشتہ کریسن، انہاں کیتے انڈے آئے پئن۔ تے ایندے علاوہ میں ہݨ ویندی پئی ہاں جی بازار، انہاں دا تھوڑا جیہاں کم رہ ڳیا، او کریندے ہیں دلہے آلیاں دا۔ دلہن آلیاں دی حالی کوئی تیاری کائنی، تساں سب دعا کریسو دلہن آلیاں کیتے، دل نال دعا کریا کہ اللہ میاں انہاں دی مدد فرماوے تے انہاں دی وی اللہ میاں عزت رکھے تے ساری تیاری انہاں دی وی تھیوے۔ ٹھیک ہے، باقی ہݨ چلدے ہیں دلہے آلے نال ویندے پئے، انہاں دی کجھ چیزاں رہ ڳئن، او گھننے ہیں تے ملدے ہیں تہاکوں ہݨ تھوڑی دیر تک۔ ہاں جی، میں آئی کھڑی ہاں جی کینٹ رنگ گلی تے۔ اتھوں جی اساں ہک کپڑا کٹویندے پئے ہیں دلہے دا، مہندی دا سوٹ، وائٹ ٹراؤزر ہے تے گرین کلر دی شرٹ ہے دلہن نال میچنگ دا۔ تے باقی دلہے دے ترے چار سوٹ ٻئے گھدن، او انشاءاللہ تہاکوں گھر ونڄ کے ݙکھیسوں۔ فی الحال اساں اتھاں رنگ گلی تے کھڑے ہیں جینٹس آلی سائیڈ تے۔ ہݨ اتھوں بل ݙینے ہیں کپڑیاں دا تے ول چلدے ہیں گھر۔ ہاں جی، فائنلی جی بل ادا کر گھدے تے اتھاں کپڑے وی اساں پیک کروا گھدن۔ تے بس ہک سوٹ ٻیا گھدا ہئی ہݨ، جیڑھا ولدا ٻیا پسند آئے، او وی آندا پئے، ہݨ جی بل بݨوینے ہیں، پیک کروینے ہیں تے اوندے بعد چلدے ہیں واپس گھر۔ حالی رستے چوں جی بلکہ دلہے کیتے بنیاناں وغیرہ گھننے ہیں، نارے وغیرہ گھننے ہیں، پرفیوم گھننے ہیں حالی دلہے کیتے، او گھننے ہیں، اوندے بعد ول گھر چلدے ہیں۔ گھر چل کے تہاکوں دلہے دی شاپنگ ضرور ݙکھیسوں تے انشاءاللہ ساݙے نال رہے، ملدے ہیں تھوڑی دیر۔ ہاں جی، میں آئی کھڑی ہاں ہݨ جی، اتھوں کپڑے گھن گھدے رنگ گلی توں دلہے دے، تے ہݨ اتھاں آئے کھڑے ہاسے، اتھاں گھنݨے ہن جی بنیاناں، ہزاربند تے دلہے کیتے جراباں، او گھن گھدن۔ تے باقی ہݨ پرفیوم رہ ڳئے دلہے دا، باڈی سپرے رہ ڳئے، او گھننے ہیں۔ فی الحال تھیندی پئی اذان، اذان تھی ونڄے ول ملدے ہیں۔ فی الحال میں اتھاں آئی کھڑی ہاں جی ملتان کینٹ دے وچ آئی کھڑی ہاں، دلہے دی شاپنگ کرݨ آئے کھڑے ہیں تے ملدے ہیں ہݨ تک تھوڑی دیر تک۔ جی اساں آ ڳئے ہیں واپس امی دے گھر۔ ایندے ݙیکھو جی، اے ہے جی پرفیوم جیڑھا اساں دلہے کیتے گھدے۔ تے او باڈی سپرے ݙکھاؤ، باڈی سپرے ݙکھاؤ، وائلٹ وی ݙکھاؤ۔ اے ہے جی باڈی سپرے، اس طرح دکھاؤ نا، اس کا ڈھکن کیوں اتارا ہے؟ اور وائلٹ دکھاؤ جی، اسے کھولو، وائلٹ کو کھولو۔ اے ہے جی وائلٹ۔ تے سوٹ کڈھو۔ اچھا بھئی، دلہے دے سوٹ ایویں تہاکوں میں کلر ݙکھیندی پئی ہاں، ٻاہر نہیں کڈھیندے، کوں ذرا ہے جلدی۔ اے ہے جی دلہن کی ماں کو جلدی ہے بیچاری کو۔ ہاں، اے دیکھو۔ چلو جی، اے تقریباً اساں گھدن، پنج جوڑے گھدن چھی۔ ہک دلہے دے شادی والے ݙینہہ دا، ہک مہندی والے ݙینہہ دا تے چار سوٹ ٻئے۔ ٹھیک ہے۔ تے ہور گھدن، پرفیوم گھدے، باڈی سپرے گھدے، وائلٹ گھدے۔ حالی تھوڑا ہک ݙو چیزاں رہ ڳئن، جتی رہ ڳئی ہے دلہے دی، ویسٹ کوٹ رہ ڳئی ہے جیڑھی انہاں نے شادی والے ݙینہہ پواوݨی ہے دلہے کوں سوٹ دے اتوں۔ تے سوٹ جیڑھا شادی والا ہے، او میری امی کوں ݙکھاوݨ ڳئی ودی ہے، کیونکہ اساں گھدے کرنڈی دا۔ فی الحال حالی صرف دلہے دی ہی شاپنگ تھئی ہے، دلہن دی حالی کوئی شاپنگ ہے نہیں۔ تساں سب دعا کرے دلہن دی ماں کیتے، پیو کیتے، اللہ انہاں دی مدد کرے، اللہ غیبی انہاں دی مدد فرماوے تے تاکہ او اپݨی بیٹی کوں بڑا اچھا تے سوہݨا کر کے ٹورن۔ ملدے ہیں تہاکوں ہݨ تھوڑی دیر تک۔ جی، میں گھر واپس آ ڳئی ہاں، الحمدللہ شاپنگ تھی ڳئی ہے دلہے دی تے تہاکوں وی ݙکھائی ہے تھوڑی جئی جتنی ݙکھا سڳی ہاں، کیونکہ تہاکوں پتہ ہے انہاں دی شادی the shopping ہے، اتنا زیادہ تے نہیں ݙکھا سڳدی نا۔ ول ݙوجھی ڳالھ ہے، اوکوں جلدی وی ہے، رکشے والا گھر ویندا پیا ہئی۔ میں کہ لڳیا ہا تو ایں شودی دا کرایہ بچ ویسی، اے وی پہنچ ویسی۔ اوکوں گھر پہنچا کے ول تھوڑی دیر امی کول ٻہہ کے تے ہݨ آئی ہاں میں گھر۔ تے میرے گھر آئن جی میرے ننھے منے چھوٹے چھوٹے بچے، میرے بھتیجے تے بھتیجی تے میرا بھائی مدنی۔ اے جی ساݙا بھائی مدنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کیا حال ہے مدنی بھائی؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ گھر سب ٹھیک ہے بھائی؟ الحمدللہ۔ اور جی مدنی بھائی دے نال ہن جی ساݙے ننھے منے شہزادہ تے شہزادی، ساݙے بھتیجا تے بھتیجی۔ السلام علیکم، کیسے ہو؟ ٹھیک۔ کیا نام ہے؟ نور فاطمہ۔ آپ کا؟ ارحم۔ جی، نور فاطمہ تے ارحم، ݙوہیں بھتیجا تے بھتیجی ہن جی میرے، اتنے مٹھے تے پیارے جیہاں۔ تساں وی ضرور ماشاءاللہ پڑھا ہے۔ کون کون سی کلاس میں ہو بھائی؟ 1، 3۔ اچھا، آپ 1 میں ہو اور آپ 3 میں ہو۔ آپ کا گلا کیوں خراب ہو رہا ہے پھپھو کی طرح، ہیں؟ پھپھو کا بھی گلا خراب ہوا ہے، آپ کا بھی؟ ٹھنڈے پاݨی پی۔ ٹھنڈا پانی پیتے ہو نا آپ پاپا کی طرح، ہے نا؟ ایسا ہے؟ صدقے۔ ماشاءاللہ، ہݨ پیو نے وی ایݙا ٹھڈا یخ پاݨی پیتے، تے ٻال کوں میں آکھیا مکس کر کے ݙیواں، آہدی ہے نہیں، میں پی لوں گی۔ او پیو دی کار ہن۔ میں آکھیا تہاݙا قصور نہیں، اساں ہے ہی، اساں ٹھڈے پاݨی توں علاوہ رہ نہیں سڳدے۔ خیر جی، اتھاں میں ٻیٹھی ہاں جی اپݨے بھائی مدی نال تے اوندے ٻچیاں نال گپاں شپاں لیندی۔ میں ایندے نال ناراض تھئی ٻیٹھی ہم کہ توں بھابھی کوں نہیں گھن آیا۔ ٹھیک ہے نا بھابھی، تساں نہیں آئے، بلکہ میں تہاݙے نال ناراض ہاں۔ تساں میرے ولاگ ݙیہدے ہوندے وے، تہاکوں وی نال آوݨا چاہیدا ہے، میں تہاݙے نال ٻہوں ناراض ہاں۔ نیکسٹ ٹائم تساں وی انہاں دے نال آوے، ٹھیک ہے، میں تہاݙا انتظار کریساں۔ ہݨ جی اساں اپݨے ٻالاں نال ٹائم تھوڑا سپینڈ کر گھنوں، نال گپاں شپاں لا گھنوں۔ اے میرے ولاگ روزانہ ݙیہدن، ٹھیک ہے نا؟ تے تساں وی کجھ غیرت دی گولی کھاؤ، روزانہ ݙٹھا کرو ولاگ سارے۔ تے سبسکرائب کیتا کرو میرے چینل کوں، سبسکرائب کرو جنہیں جنہیں نہیں کیتا۔ تے ملدے ہاں ہݨے تک تھوڑی دیر تک۔ The next day. Next day ہے جی۔ پہلے تاں نیکسٹ ڈے the سلام، کیونکہ اپݨے ولاگ دا سٹارٹ کر گھنے ہیں، کل وی ولاگ دا سٹارٹ نہیں کیتا۔ السلام علیکم، میں ہاں نادیہ، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل نادیہ عمران فیملی۔ امید کریساں تساں سب ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اللہ تہاکوں سب کوں خوش رکھے، آباد رکھے، آمین۔ بسم اللہ پڑھ کے اپݨا اڄ دا برانڈ نیو ولاگ شروع کرینے ہیں۔ اوندے کول پہلے جنہیں جنہیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو تے گھنٹی دا بٹن دباوݨا بالکل نہ بھولو، تاکہ میرے جیڑھے اڳاں نویں اچھی اچھی ویڈیوز آندے پئن، او تساں ݙیکھ سڳو، ٹھیک ہے نا؟ میں اتھاں صاف کریندی ٻیٹھی ہاں جی گوبھی۔ کل اصل اے ولاگ مکمل تھی نہیں سڳا، کیونکہ میں جیڑھے ویلے رات کوں بازار توں تھی کے واپس گھر آئی ہاں، تاں کم از کم 6 توں 7 گھنٹے ساݙے گھر لائٹ کوئی نہ آئی، اساں ایویں بغیر لائٹ دے ٻیٹھے رہ ڳئے۔ ول اوندے بعد تھوڑی دیر کیتے میں ولاگ بݨائے۔ میرا جیڑھا کزن آیا ٻیٹھا ہئی، میں تہاکوں ملاقات کروائی ہے میرے بھائی مدنی نال، انہاں دے ٻچیاں نال۔ بس ول اوندے بعد اساں بھیݨیں بھرا گپاں شپاں اچ ٻیٹھے رہ ڳئے، ڳالھیں شالھیں کیتی رکھے سے۔ 2، 2.5 گھنٹے ساکوں آپس وچ گپاں شپاں کریندے لڳ ڳئی ہے۔ ٻالاں نے اتھاں اپݨے کھیݙاں کھیݙدے رہ ڳئے، انجوائے کریندے رہ ڳئے اپݨا۔ تے ول اوندے بعد او گھر ڳئے، تے ول حال اوندے بعد وی کافی گھنٹے لائٹ کائنا آئی۔ ول میں آکھیا اندھیرے اچ کیا ولاگ بݨاواں نا، ہیں ڳالھوں ول میں نہیں بݨایا۔ اڄ اپݨا اے ولاگ مکمل کرینے ہیں۔ ایندے علاوہ جی ساݙی ہک بہت ہی پیاری جی فیملی مسقط دی، اے جی ہن سارے پاکستان دی، لیکن اللہ نے انہاں دا داݨا پاݨی اتھائیں لکھا ہے۔ ملتان the family ہی ہے، لیکن اللہ نے جنہاں داݨا پاݨی جتھاں لکھا ہے، اللہ انہاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے، ساری فیملی کوں اتھاں۔ آمین، الہی آمین۔ او اتنا زیادہ پیار محبت رکھیندن میرے نال، میرا چینل دے ویڈیوز ݙیہدن ساری، تے ساری ویڈیو میری، مطلب، ٻہوں انہاں کوں پسند آندی ہے۔ تے کل انہاں the message ولدا آیا پیا ہئی، انہاں دے، پہلے وی میں ذکر کیتا ہئی انہاں دے بیٹے دا، عبدالاحد دا، ہاں جی۔ تے جی میری طرفوں دادو اماں کوں، عبدالاحد کوں، تے کیا، حرم کوں، حرم شیپ کوں، تے باقی تمام فیملی کوں السلام علیکم تھی ڳیا۔ تے میری ٻہوں ساری دعاواں ہن تہاݙے نال۔ اللہ تہاکوں سب کوں خوش رکھے، ہمیشہ جتھ رہو اللہ میاں تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ دیسیاں دی، پردیسیاں دی، سب دی خیر ہووے۔ اللہ انہاں ٻچیاں دے نصیب ٻہوں اچھے کرے۔ تے اللہ میاں سارے وݙیریاں کوں، سارے بزرگاں کوں، دادو جان کوں وی اللہ میاں صحت آلی، عافیت آلی، خیر آلی زندگی ݙیوے تے انہاں دا سایہ ہمیشہ سب تے قائم رہوے۔ آمین۔ پوری فیملی تے آمین، الہی آمین۔ چلو جی، اڄ دا اپݨا ولاگ شروع کرینے ہیں تے ایویں تساں وی محبتاں ونڈی رکھو۔ میرا چینل سبسکرائب کرو، میرے ویڈیوز ݙیکھو تے نا اپݨے ریلیٹیوز وچ، اپݨے رشتہ داراں وچ، اپݨے دوستاں وچ، اپݨے سہیلیاں وچ میرے ویڈیوز جیڑھیاں ہن او زیادہ سے زیادہ شیئر کرو تے میرے چینل کوں سبسکرائب ضرور کرو تے ویڈیوز ݙٹھا وی ضرور کرو۔ کمنٹ ضرور کیتا کرو، میکوں بڑا اچھا لڳدے۔ تساں یقین کرو، اے ہݨ جیڑھی ساݙی مسقط آلی فیملی ہے، اے جیڑھے ویلے میسج کرن نا، اتنی دل کوں خوشی تھیندی ہے، اپنائیت دا احساس تھیندے، پتہ چلدے بھئی ہاں واقعی ساݙی فیملی ہے۔ تساں میری فیملی ہو، میرا ماݨ ہو، تساں سب میرا ماݨ ہو، میری یوٹیوب فیملی۔ ہیں ڳالھوں میکوں میسج وغیرہ کیتا کرو، اچھے لڳدے ہن، تہاݙے نال حال احوال ونڈݨا میکوں اچھا لڳدے۔ کوئی نہ کوئی کنٹینٹ وغیرہ وی ساکوں ݙسا کرو، اساں کیا کیا بݨاؤں، کیویں کیویں ویڈیو بݨاؤں، کیڑھے کیڑھے اچھے اچھے تہاݙے کیتے مزید کنٹینٹ گھن آؤں۔ پوری کوشش کریسوں بݨاوݨ دی۔ ہاں، پچھوں عمران صاحب دی آواز آندی پئی ہے تہاکوں؟ آہدن پوری کوشش کریسوں بݨاوݨ دی۔ فی الحال تے میں اتھاں پوری کوشش ہی گوبھی کوں بݨاوݨ دی کریندی پئی ہاں، کیونکہ گوبھی گھن کے تے آئے ہیں، لیکن اتے نا ایویں کالے کالے تھوڑے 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 نشان ہن۔ ول او میکوں ذرا وہم آندے، میں انہاں نشاناں کوں تھوڑا تھوڑا ایویں تھوڑا تھوڑا او کر کے نا چھری نال ہٹیندی ٻیٹھی ہاں، تاکہ او کالے نشان نہ راہون۔ امید ہے کہ او دھووݨ اچ ہٹ تے ویسن، لیکن میکوں سکون نہیں آندا پیا۔ میں کیا کر سکدی ہاں، بے چین بندے ہاں اساں۔ وہمی طبیعت ہے ایں معاملے چ ساݙی، کیونکہ ٻالاں نے کھاوݨے ہوندے، عمران نے کھاوݨی ہوندی ہے، اور میکوں زیادہ ٹینشن ہوندی، میں آہدی ہاں بس ہر شے صاف ستھری ہووے۔ تساں وی اپݨی فیملی کیتے ظاہر ہے ایویں ہی سوچیندے ہوسو کہ ہر چیز صاف ستھری اپݨے ٻالاں کوں پرووائیڈ کروں۔ ٹھیک ہے، چلو جی، ملدے ہیں۔ اڄ دی سارا ݙینہہ دی جیڑھی روٹین ہوسی، او انشاءاللہ تہاݙے نال شیئر کیتی رکھیسوں۔ فی الحال حالی میں تے ایں گوبھی نال لڑدی ٻیٹھی ہاں، حالانکہ اتنی مہنگی ݙتی نے، اوندے باوجود وی صاف کریندے کریندے ایݙا ٹائم لڳدا پیا۔ جی، میں آ ڳئی ہاں جی پارلر، اندر جی پارلر ہی کھڑی ہاں۔ تے میں آئی برو بݨواوݨ آئی ہاں اتھوں۔ میں آکھیا جی شادی ہے پئی میرے گاؤں والیاں دی، میں آکھیا کیوں نہ جی تھوڑا جیہاں اپݨی وی تھوڑا جیہاں ہوش کش بندہ کرے، خود کوں وی تھوڑا جیہاں نیٹ رکھے، کیونکہ کافی ٹائم تھی ڳئے، کافی مصروفیات انہاں ݙینہاں اچ میکوں رہ ڳئی ہے کہ میں اپݨی کیئر ہی نہیں کر سڳی۔ ہݨ میں آئی ٻیٹھی ہاں اپݨی بھابھی کول، جنہاں کول میں آئی برو وغیرہ بݨویندی ہاں۔ اتھوں بݨویندے ہیں جی آئی برو، تے اوندے بعد ول امی دے گھر چلدے ہیں۔ اتھاں انہاں گاؤں والیاں نال ویسوں ہݨ بازار، فرنیچر والے کول وی ونڄݨے، بازار وی ونڄݨے انہاں نال۔ تے ہݨ امی دے گھر چل کے تہاݙے نال ملاقات تھیندی۔ آئی برو بݨوا گھناں اور لک وی تہاکوں ݙکھیندی ہاں۔ آفٹر بیفور والی لک پہلے تساں ایں ڳالھ میں کہ تہاکوں ݙکھا گھناں۔ ملدے ہیں ہݨ تھوڑی دیر تک۔ جی، میں آئی برو بݨوا گھدن تے ہݨ میں تھی ڳئی ہاں فری، تے میری بھانجی زینب آئی برو بݨویندی ٻیٹھی ہے۔ او ہے اندر، میں فی الحال ٻاہر آ ڳئی ہاں کیونکہ اندر لیڈیز ہن ٻاہر۔ تے لیڈیز تہاکوں پتہ ہے میں اپݨی ولاگ ہی گھندی کائنی جب تک کوئی دی اجازت نہ ہووے۔ فی الحال الحمدللہ میں اپݨا کم کروا گھدے، مطلب میں ٹھیک ہو ڳئی۔ تے ہݨ زینب دی واری ہے، زینب اپݨے آئی برو وغیرہ بݨویندی ٻیٹھی، اوندے بعد ول امی دے گھر چلدے ہیں۔ مزید اڳاں دی سارا ݙینہہ دی جیڑھی روٹین ہوسی، او انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں، سارے نال۔ جی، میں آ ڳئی ہاں جی اپݨے گھر۔ اتھاں ٻال میرے ٻیٹھن تیار تھی کے، عائشہ ٹیوشن پڑھ گھدے، بھیا ایندا ہݨ پڑھا کے چلے ڳئے ٹیوشن۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں گاؤں۔ اڄ میں کریندی پئی ہاں دلہن دلہے دا جاڳا۔ اساں انہاں دا جاڳا کرݨ ویندے پئے ہیں۔ تے اوندے کیتے جی میں انہاں کیتے گھن گھدی ہے جی نمکو، جیڑھے جیڑھے اتھاں آسن انہاں کوں نمکو کھویسوں تے نال بوتلاں پلیسوں۔ اے جاڳا ہوسی جی میری طرفوں۔ جی میں تہاکوں ݙسا کہ میں ونڄݨے اپݨے گاؤں، سارے اتھاں اوں جیڑھے بچیاں دا ہے جی شادی ہے، اتھاں اڄ انہاں نے جاڳا رکھا ہویا تھوڑا جیہاں ہلا گلا، گانے وغیرہ چلسن، او تے اساں لا نہیں سڳدے، ساکوں کاپی رائٹ the ݙر تھیندے۔ تے باقی اے جگہ ہن تے ݙیکھو جی انہاں نے بݨائی ہوئی ہے، اتھاں چارپائیاں وغیرہ وچھائے ہوئے ہن۔ اندھیرا ہے، حالی تہاکوں اتنا فیل نہ تھیندا پیا ہوسی، لیکن میں تھوڑی جی دیر تک لائٹنگ چویساں۔ اساں آ ڳئے ہیں جی واپس، تے تہاکوں معذرت چاہنے جی، تہاکوں جاڳا نہیں ݙکھا سڳے، کیونکہ انہاں دا جاڳا ہے جی گانے وڄاوݨ دا، مطلب ڈیک چلا کے ڈانس کرݨ دا۔ تے تہاکوں پتہ ہے ساکوں کاپی رائٹ the ݙر ہوندے، اساں ایں ڳالھوں او نہیں ݙکھا سڳے تہاکوں۔ نیکسٹ انشاءاللہ انہاں دے جیڑھے اڳاں جاڳا آندا پئے، او ڈھول ڈھمکا وی ہوسی اوندے وچ، او تہاݙے نال انشاءاللہ شیئر کریسوں۔ تے فی الحال اے ولاگ اتھائیں کرینے ہیں اینڈ۔ میں امید کریساں تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے، ویڈیو کوں لائک کر چھوڑا، چینل کوں سبسکرائب کر چھوڑا، ویڈیو زیادہ سے زیادہ شیئر کرے اپݨے دوستاں احباباں وچ، اپݨی فیملی وچ۔ گھنٹی دا بٹن دباوݨا بالکل نہ بھولیا تاکہ میری نویں آوݨ والی ویڈیو دی نوٹیفکیشن جھٹ پٹ تہاݙے کول پہنچ ونڄے۔ اپݨا بہت زیادہ خیال رکھے، میکوں، میری فیملی کوں اپݨے دعاواں یاد رکھے۔ اللہ تہاکوں سب کوں خوش رکھے، آباد رکھے، ہسدے رہو، وسدے رہو۔ السلام علیکم۔